ویور، تہاکوں میں پہلے وی آکھے ساکوں پاݨی نال مسئلہ کوئی نہیں، پاݨی آ ڳئے۔ مسئلہ اے ہے کہ ساݙی نندر حرام تھیسی۔ ݙیݙر کرکدے ݙیکھو تساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل جنون راز، میں مزمل وقاص ہوں۔ آج بہت امپورٹنٹ خبریں جو ہیں آپ کے سامنے رکھ دیتے ہیں۔ ہمارے گاؤں میں سیلابی پانی جو ہے وہ داخل ہو چکا ہے۔ کچھ فصلیں پانی میں ڈوب گئی ہیں، لیکن کچھ فصلیں ابھی باقی ہیں، لیکن ان کے بارے میں یہی دیکھا جا سکتا ہے کہ وہ ان کا بچنا بھی بہت مشکل ہے، کیونکہ پانی کی سپیڈ بہت زیادہ ہے اور پانی لگاتار جو ہے اوپر سے بلندی اختیار کرتا چلا جا رہا ہے۔ تو جن لوگوں نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا، جلدی جلدی ہمارے چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ ہی گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ اس کا فائدہ یہ ہوگا کہ ہم جو بھی ویڈیو اپلوڈ کریں گے اس کا نوٹیفیکیشن آپ کو بر وقت جو ہے وہ پہنچ سکے گا۔ پھر انشاءاللہ آج کا جو ولاگ ہے، جو جہاں جہاں پانی جائے گا تو ہم اس کے پیچھے جائیں گے، تو آپ کو سارا سیٹ اپ جو ہے اسی ویڈیو کے اندر دکھاتے ہیں۔ اے پاݨی دی تاں ڈسکس تھیندی کھڑی ہے، سݨدے ہیں کیا آہدے کھڑے۔ حال مارکا۔ پاݨی کلہوکا ہی تھی ڳیا ہوئے۔ بہرحال نا، ایݙو ایݙو تھولا تھولا آندا پیا تے ایندے نال اے نظام۔ کیا آکھدے ہن، اے کنوں آندا پیا بہرحال؟ جیڑھا پچھوں پاݨی ہے نا ٻیا۔ جیڑھا پچھوں ٻیا پاݨی ہے، اگر او زیادہ تھیندے تاں پاݨی ساکوں چھڑیندا نہیں، ڳالھ سیلاب دی طرح آندے۔ کیڑھا پاݨی؟ جیڑھا پچھوں پاݨی آئی پیا، جے ٻنے ترٹ پوے، ݙاہ سیلاب دی طرح پاݨی ہوسی۔ اچھا۔ نہ کر۔ حقیقت ہے بھائی۔ پچھوں پاݨی ڈھیر ہے۔ بارشاں دی وجہ توں پاݨی ڈھیر پیا، دریا وچ پاݨی کھڑے۔ اکثر بارشیں دا پاݨی نہ ترٹے۔ ہاں، ٻنی جے تاں ٻنی حالے مضبوط کھڑے، ایݙو ایݙو ہݨ پاݨی لڳدا کھڑے، ٻنی وی خراب تھئی کھڑی۔ ٻنی بالکل ہے، جیڑھا دعا آیا یا کوئی میرانے والی پاݨی پکی او سب خراب آن کریسی۔ کیڑھی؟ میرانے والی پکی۔ ادھر نہال والا پاݨی آ ڳیا۔ اݙو چھوہراں والا سکول کولوں آیا ودا ہے۔ کل شام کوں بھائی چنڳا پاݨی۔ او نہال والا، اوکوں ذری کو دیر تے او اور چھوہراں والا سکول کوں لڳا کھڑا ہا۔ میرانے والا پہلے اݙو او بند گھن کے آوے نا۔ کیڑھا میرانے والا اونوں آندا پئے؟ ہاں۔ بانی بھائی۔ او نہ آیا اݙو کائنی اتنا۔ او آدھن اݙو جا پاݨی آندا پئے۔ ویور ایݙے ݙیکھو پاݨی جو وڑیا ودے میں تہاکوں ݙکھینا۔ اساں ݙردے ہیں، نواں نواں پاݨی ہے، متاں وچ کجھ ہووے، او خوشی خوشی نال وچ وڑیا ودی، کھلدا ہی ودی ودا، ݙیکھو کتنا پاݨی ہے۔ پاݨی دی سپیڈ کتنی ہے؟ فل۔ فل ہے۔ کیا خیال ہے، گھراں کولوں پہنچ ویسی نہ پہنچسی؟ انشاءاللہ پہنچ ویسی۔ انشاءاللہ نال آہدیں۔ جی۔ او ویور، لوکاں دے لکھاں کروڑاں روپے دے نقصان تھیندے پن، اے آہدے انشاءاللہ اڳاں مزید پہنچسی پاݨی۔ پہنچ ویسی؟ جی ہاں، جی ہاں۔ تیݙی فصل پروں ہوسی نا؟ جی ہاں، انشاءاللہ پاݨی پہنچ ویسی تہاݙے فصلاں دے وچ۔ ساݙیاں فصلاں اڳے ٻدھیاں پن، بھلا توں مزید دعا منگی ودے، ایندی کیا وجہ ہے؟ اے جواب تاں ݙے۔ ساݙی جیڑھی فصل ہے ٻݙ ڳئی، اساں کیا کروں ہݨ؟ کتنا تیݙی فصل ٻݙی؟ اے ݙیکھ کھڑی ہے۔ اے تیݙی ہے؟ جی ہاں۔ ویور تہاکوں میں پہلے وی آکھے ساکوں پاݨی نال مسئلہ کوئی نہیں، پاݨی آ ڳئے۔ مسئلہ اے ہے کہ ساݙی نندر حرام تھیسی۔ ݙیݙر کرکدے ݙیکھو تساں۔ ایݙو جنتر، اے جنتر ہی میݙا آوے۔ اے ول ݙیکھو۔ جنتر دے وچ یکا پاݨی تھی ڳئے۔ پروں وی سارا جنتر ہے، ایݙو وی سارا جنتر ہے۔ لیکن خیر، اگر جنتر دے اتوں پاݨی ولسی تاں انہاں دے چوٹی دے اتوں پاݨی ولسی تاں ایکوں نقصان آسی۔ اگر چوٹی دے اتوں پاݨی نہیں ول سڳدا تاں پچھے ایکوں نقصان نہیں تھی سڳدا، اے کارآمد تھی ویسی۔ تقریباً جوں ہی پاݨی ختم تھیسی، اے ولا مزید تازہ تھی ویسی۔ تہاݙیاں فصلاں ٻݙین کائے نا؟ حال تاں فی الحال کائنی ٻݙیاں کہ جے جیڑھی سپیڈ ہے ایندی تاں ساݙی فصل ٻݙ ویسی، جیڑھی حال اتاڑ ہے پئی، اے تاں کھݙیاں اچ پاݨی ہے پیا۔ تقریباً ساݙی فصل کوں ڈھیر سارا نقصان تھیسی تے ساکوں آپ کوں مشکل پیش آسی۔ اساں کیونکہ ایݙے اوݙے ٹر پھر کھڑدے ہاسے، ہݨ تاں اساں ایݙے اوݙے ٹر پھر نہ سڳسوں، اساں تھلے تے کھڑے رہسوں۔ ہݨ تاں اتھاں آئے ٻیٹھے ہیں، چلے پاݨی تار تھی ڳیا، اساں اتھاں کتھاں آنے، تھلے تے ٻیٹھے رہسوں، ایݙو ویسوں، اوݙو اپݨے گھر، ٻاہروں نکلسوں یا اپݨے گھر، نہ کہیں دے گھر ونڄ سڳدے ہیں، نہ کہیں کولوں ونڄ سڳدے ہیں، نہ ٹر سڳدے ہیں، نہ پھر سڳدے ہیں، بس چار چدھار پاݨی ہوسی۔ ویور ویسے ڳالھ ایندی بالکل ٹھیک ہے پئی، کیونکہ اے پاݨی ہݨ نہ ݙیکھو، اے ہن پئے سارے کھݙے، مطلب اتھاں نہر نما ہی کیویں سمجھ کھالا بݨیا ہوئے وݙا سارا، اوندے وچ اے پاݨی ویندے۔ اڳوں سامݨے والا ٻن ہے پیا، اوں ٻن کوں جئیں ویلے پاݨی ٹکر ݙیندے، ولا پچھاں اے پاݨی اتنا تار تھیوݨ، اتنا بلندی اختیار کریندے۔ اے تساں جے ٻنے تے ݙیہدے ٻیٹھے وے، تہاکوں میں زوم کر کے ݙکھانا، اے تساں ݙیکھ گھنو، اے ایہو کجھ بچا کھڑے، فٹ فٹ بچا کھڑے۔ تقریباً میݙی رائے دے مطابق اے صبح 11 یا 12 وڄے تک تقریباً اڳوں سارا اے لیول تھی ویسی۔ جیڑھی جاہ تے اساں ٻیٹھے ہیں تے ایں جاہ دے اتے سارا پاݨی ہوسی۔ افراد جیڑھے ہن پئے، کسان شودے مجبور ہن پئے، اپݨیاں فصلاں جیویں انہاں دے ہتھیں لڳدیاں پئن، جیڑھی کوئی ہتھیں آندی پئے تاں گھر رکھیسن، جیڑھی کشے نہیں آندی تاں وت پاݨی پتہ تے خیر نال آندا پئے۔ ہݨ ایہو پاݨی ہݨ گھر توں نکلدا پئے۔ آخری سال ایندے اے چیک کرو ویور، تقریباً گھنٹہ ویٹ کرݨ دے باوجود ہݨ تساں ݙیکھو، او کھݙے بالکل تار تھی چکے ہن۔ ہݨ پاݨی ایݙے اچائی آلی طرف ویندا پئے۔ اے سامݨے ہی ویسی، اݙے ݙیکھو، اے ساݙے گھر کھڑے وے سامݨے ایݙے۔ اے سارا پچھے برابر دا ہیٹھا ہے پیا، ساریاں کوں اے پاݨی پچھے برابر لیول رکھیسی ہکا۔ W Junoon Raz. محرم جو ہے، میں قومی ترانہ آہدا کھڑاں، میں غیر گانے تھوڑے آہدا کھڑاں۔ چھک چھک مکدا مالی چھک۔ ویور، انتظار دیاں گھڑیاں بالکل ختم تھی ڳئن، پاݨی ساݙے گھراں دے نال لڳ چکے۔ اے تساں سکرین دے اتے تازہ ترین مناظر ݙیہدے پئے وے۔ متاں کل کوں کوئی جھوٹ ٻولیا نے ساݙے اڳوں کوئی کشے نہیں، تے اے چیک کر سڳدے وے تساں۔ ایں جا تے میری تلی آوے، جنتر وچ ہئی تلی ساری اڄ کپ گھدی میں، لیکن تھوڑی جئی تلی اینڈ تے کھڑی ہے تھئی، اوندا ٹائم نہیں ملیا، پاݨی وی ٻہوں سپیڈ نال آئے۔ ہݨ مین ٻنی ترٹ ڳئی ہے، اݙوں اسلام آباد توں راول ڈیم کوں وی کھول ݙتا ڳئے، لہذا پاݨی دی بلندی دے وچ مزید اضافہ تھیندا پئے۔ ساݙا بچݨ کہیں صورت ممکن کائنی۔ کیا بچݨ ستھرے، تساں ݙیکھ سڳدے وے پاݨی گھراں نال لڳ چکے، ٹوئے ٹٻکے سارے بھرے کھڑن، فصلاں تہاݙے سامݨے وچ کھڑن پاݨی دے۔ ایݙوں ہی ساریاں فصلاں، ایݙوں فصلاں، اے ݙیکھ گھنو، کیا آکھیا ونڄ سڳدے۔